ورا پرخودرس پودکسته. بلوگر زنار خمود خاطرین خدا به حز و حرمت که مزن بحثا محمد امین بوزارستان دکه. زنار خمود بیجه ناوی محمد امین بوزارستان جبر کارو کتاب نوین سر کردان هین سر سال 1907 به حرمت دهات گوتن و هر گنجی دخواست روژه که وی ببینه به وی رارونه. گنج زنار کو سال 1974 لویران شهر کتابچه بویه هاوینا و ساله چوی استنبوله چوی وشانخانه کوراله کو کتاب نبستینه. دما گنج زنار لوشانخانه کوراله بویه کنجن رشله چنته دستان دا به سلاوکا کبار محمد امین بوزارستان کتیه هندر لیوی او ناس نکریه. پر نسکنیه لوشانخانه محمد امین بوزارستان هما در کتیه چویه و پشتی چویه گنج زنار را گوتنه دوزانی او کی بو محمد امین بوزارستان بو. زنار خامود بیجه دما من بهیست او محمد امین بوزارستانه من باز دا دروا جبو کو از وی ببینم و پی تواف ببم به دستی وی بگرم وردار رویام لیمن ندید از پر لبرکتم. محمد امین بوزارستان جبر حبس و تالوکه ایندن ج ترکیه درکتیه التجا کریه سال 1979 چویه سویده. ساله که لدوی سال 1908 زنار خاموجی درباسی سویدی بویه وی او امریکی کنجن رشله چنته دستان دا لور دیتیه برا رونشتیه. سال 1985 زنار خامو دفتر خدا سر محمد امین بوزارستان گوتیه براستی جی کسوی نابینه تجاری ناچه جوینان ناچه شینو شایین کردان ور دمال خدایه و وک موریان دخبته. رپورتاجن دکوارن نولا دنگ و دنگ کم کارتا درکتنه رابر دکن کو محمد امین بوزارستان پشتی دست به حیاتا لسویده کریه سال 1908 پروگرام خیا 20 سالان پروگرام حتی سال 10,000 چیکریه و لگور وی خبتیه. کووارا نوبهار سال 2013 هان به ریبری آیهان گویری سر محمد امین بوزارستان دوسیه یک حاضر کریه. آیهان گویری دسپیکا دوسیه داده بیجه جبو ادبیات و زمان و فولکلور کردان محمد امین بوزارستان قناقه که گرینگه و به خیره خبات انوی گلک مسئله خورتر و زوتر هاتنه دیتن. روحات علاقم دوسیه دا باله دکچینه سر مموزین احمد خانی یا محمد امین بوزارستان سال 1968 تیوی ترجمه به ترکی درخستیه و دبیجه وی کتابه دربکا مزن لوان هیزان خست کو هبونا ادبیات کردی انکار دکرن. خاطره که د نویسا مارتین وان برونسان دا اتمسفر وان سالان تام رابردکه. مارتین وان برونسان دبیجه سال 1975 لگندکی مردینه نسخه که وی مموزینا به ترجمه محمد امین بوزارستان هدیه دانوی. نسخه جوان نسخه به رتبت بیه که چند سالان دبن آخیدا هاتنه وشارتن. مدیاکار مطلو چویروغلو بری 2010 بکده د سر دنگ امریکا را به محمد امین بوزارستان را خبر دایه. گاوا مطلو چویروغلو ج محمد امین بوزارستان را دبیجه امتل سر رادیو و تلویزیون نابینن او دبیجه نه عادت ویه کو او د تلویزیون دا خانیشان بده و قلاخا بکه و دبیجه کسی اندغازن وی ناس بکن دکارن کتابین وی بخوینن. او محمد امین بوزارستان او سیدا کو کت دلان لدلان دنگ دا نه سباتا 2026 لابسالا سویدی به حیاتکا لسر نودی خستیه دور ج دیار بکرا لیهاتیه دنه جاندا. ونها اف چند سال از سر فرهنگا کردید خبتم سال 2001 من دست پیکر و جلد پیشین تمام بو ایدی نزدیک چاپ کرنیه از هیویدارم که انشالله دست پیکا پاییزا 2011 دا خلاص ببد چاپا و درکوه و بگیجه دست خواندوان کرد و بگیجه دست همی روشنبیر کرد و همی گله کرد او فرهنگ بکردی و کردی من آماده کریه یعنی تن فرهنگا کردیه و داخوازا من آمانجا من او بو که اونها جی او
که گل کرد زمان خوب بریا زمان خوب فیر ببه ناوین تشتان بریا زمان خوب فیر ببه اف تشتیه بزمان خوب فیر ببه جبر و یکیجی من ریار دا که بکردی و کردی به تن فرهنگا کردی به لگورا برنامه من 3 جلدین دیجی و هبن جلد پیشین جی تیپا آه حتی تیپا دیه و 3 جلدین دیجی هیویدارم انشالله ام بکارن تمام بکن واجی بگینن دست خواندوان کرد داخوازا من آمانجا من هر اوه که اف فرهنگ به تمام کرن و بگیجه دست گل کرد باشه مامۆستا بۆزارسان ئەمیژێ چاوەڕێنێک و فەرهەنگەتی هێژا ببینن و هەروەها گەلێک سپاسیتە دەکەین ji بۆ کێد و ئەمێگەتە لەسەر زمان و چاندا کوردی استغفرالله از جوارا سپاس دکم و از وک مروبکی کرد شخرا وظیفه دبینم که جبو زمان کردی جبو چانده کردی کار و خباتین کش دست من بین از بکم و بگهینم دست گل کرد و از جوارا سپاس دکم